ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. لقد جاء فينا رسول كريم وبالمؤمنين رءوف رحيم، رسول له ليس في الأنبياء مثيل، نديد عديل سهيم، بعون الإله الأحد بلغي صلاتي على روحه يا نسيم، وسلم إلهي على المصطفى إلى يوم تحيي العظام الرميم. يا رب صل وسلم دائما أبدا. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما تنذر الذين يخشون ربهم بالغيب وأقاموا الصلاة ومن تزكى فإنما يتزكى لنفسه وإلى الله المصير. وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور. وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور إن أنت إلا نذير. اے خوشا چشمے کہ او گریان اوست۔ اے خوشا چشمے کہ او گریان اوست۔ وے ہمایوں دل کہ او بریان اوست۔ وے ہمایوں دل کہ او بریان اوست۔ بزرگان محترم و برادران عزیز، مروچی من شمئے خدمت ءَ سورہ فاطر ءِ سیمی رکوع ءَ چہ چند آیات مقدسہ از اللہ ءِ مقدسیں کتاب قرآن پاک ءَ چہ تلاوت کتگ انت۔ اور ہمے آیتانی سلسلہ ءَ مروچی من شمئے خدمت ءَ چیزے عرض کنگ لوٹاں۔ منی دعا ایں کہ اللہ رب العزت وتی فضل و کرم ءَ چہ، وتی مہربانی ءَ چہ، وتی کلام ءِ فہمگ ءِ وتی بندہاناں توفیق بدنت اور اللہ تبارک و تعالی وتی احکامانی سرا قرآن ءِ گا مارا شمارا عمل کنگ مئے واسطہ خدا آسان بکنت، تاکہ مئے گوں شمئے زندگانی ءِ شپ و روچ خدا ءِ احکامانی توکا بسر ببنت۔ عزیز محترم، ظاہریں ہبرے کہ خدا ءِ خزانہ ءِ توکا ہچ چیز ءِ کمی نیست۔ ہر چیز کہ تو بگوشے خدا ءِ گورا موجود۔ الا یک چیزے خدا ءِ گورا نیست۔ آ چیز کہ خدا ءِ گورا نیست، خدا ءِ گورا آئی قدر بھی باز ہے۔ دراہیں خزانہ خدا ءِ گورا موجود ہیں۔ ہر چیز اللہ ءِ گورا موجود ہے۔ رحمت موجود ہے، بخشش موجود ہے، نعمت موجود ہے، قہر موجود ہے، غضب موجود ہے۔ ہر چیز آئی گورا درست موجود ہے۔ الا یک چیزے خدا ءِ گورا نیست۔ اور ہمے چیزے خدا ءِ گورا مزنیں قدر و قیمتے است۔ شما حیران بیتاں کہ آ کجام چیزے کہ خدا ءِ گورا نیست؟ اللہ ہما ذاتے کہ آئی گورا ہر چیز، آئی صفت تو توکا ہر چیز موجود ہے۔ آ رحیم ہے، آ کریم ہے، آ مصور ہے، آ مہیمن ہے، آ عزیز ہے، آ غفار ہے، آ ستار ہے، درستیں صفت آئی توکا موجود ہیں۔ آ کجام چیزے کہ آئی گورا نیست؟ آئی گورا اگر نیست تو آئی گورا ارس نیست۔ اللہ ءِ گورا ارس نیست۔ اللہ ءِ گورا گریوگ نیست۔ اے چیز خدا ءِ گورا نیست۔ پمشکا کسے کہ وتی ارسان ءَ خدا ءِ خدمت ءَ پیش بکاں، خدا آیانی باز قدر کنت۔ تو نزانے اے ارسا را قیامت ءِ روچا خدا توری وزن شاہم ءِ توکا گوشی وزن چنچو گران انت۔ ہمے ارسے کہ چہ خدا ءِ ترس ءَ چماں چہ رتکا، اشی قدر و قیمت خدائے گورا چنچکیں؟ مولانا فرمائنی، فرمائنی کہ برابر می‌کند شاہ مجید، کہ برابر می‌کند شاہ مجید، اشک را در وزن با خون شهید، اشک را در وزن با خون شهید۔ قیامت روچا پروردگار ذوالجلال وتی ہما بندیانی ارساناں کہ آئی ءِ ترسا چہ ریچگ بیتگاں، شاہم ءِ یک سرے ءَ ایر کنتیں اور دومی سرا ہما شہید کہ اللہ ءِ نام ءَ میدان جنگ ءِ توکا وتی خون اش ریتکا قربان بیتگاں دین ءِ خاطرا، آیانی خون ءَ را شاہم ءِ دگہ سرے ءَ ایر کنتیں۔ مولانا فرمائنی، اے دوئینانا وزن کنتیں، وزن ءِ توکا ثواب ءَ دوئیں برابر بینتیں۔ کہ برابر می‌کند شاہ مجید، اشک را در وزن با خون شهید۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث، حضور فرمان کنتے، ہر چمے کہ دنیا ءِ توکا گریتیں، اللہ آئی ءَ را قیامت ءِ روچا نگریوائینی۔ دو جاگہ ءَ اے چم نگریت، اگر دنیا ءَ گریتیں تو قیامت ءَ نگریتیں، اگر دنیا ءَ نگریتیں تو قیامت ءَ گریتیں۔ اے بیت نہ کن کہ ادا بھی تو ارس بریچے اور قیامت ءَ بھی ارس بریچے، نا۔ ادا تو ارس بریچ تاکہ قیامت ءَ تئی دپ کندگ ءَ بلگی اور تو خوشنود و خوشحال ببے۔ دنیا و خوشی ءِ جاگہ نہ۔ دنیا خوشحالی ءِ جاگہ نہ۔ کسی بگوشی کہ من دنیا ءِ توکا خوشنود و خوشحال و بے فکر بباں، ناممکن ایں۔ بادشاہ اگر ہستا ہم فکرانی توکا مبتلا آں، آیانا بھی خوشحالی نصیب نہ ایں۔ دولت ءِ توکا مزنیں مزنیں پیسہ والا جان شوداں سہر و چاندی آپانی گوما، لیکن آیانا بھی راحت نصیب نہ ایں۔ پرچا کہ دنیا راحت ءِ جاگہ نہ ایں۔ کیا ترا گوشتا کہ دنیا ءِ توکا تکلیف نیستیں، راحت نیستیں؟ تپ ادا موجود ایں، کلگ ادا موجود ایں، پشانک ادا موجود ایں، شد ادا موجود ایں، واری ادا موجود ایں، بزگی ادا موجود ایں۔ ترا ادا قسم قسم فکرانی توکا گرفتار بئیگی ایں۔ لیکن ہاں، وقتی اے فکراں چی کہ تو آزاد بیتے اور اللہ ءِ رحمتانی توکا ترا قیامت ءَ جاگہ رسے، گڑا اودا تو فکر نہ گندے۔ خداوند ذوالجلال اے آیت مقدسہ ءِ توکا وتی نبی ءَ را فرمان کنگ ءَ کہ اے منی نبی، تئی کار ہمیشی کہ تو مردماناں چہ قیامت ءَ چہ بترسین، جہنم ءَ چہ بترسین، عذاب ءَ چہ بترسین۔ بس تئی کار صرف ہمیشی۔ دیمے مردم ترسی یا نہ ترسی، آ تئی ذمہ داری نہ ایں۔ اگر کسی نہ ترسی، تو ترا من اے جست نہ کناں کہ پرچی ایشی ءَ نہ ترستا۔ اے تئی ذمہ داری نہ ایں۔ بلے ہاں، من ترا گوشاں کہ تو وتی نصیحت ءَ بند مکن۔ وذکر فإن الذکری تنفع المؤمنین۔ اللہ تعالی فرمائنی تی، اے نبی، تو وتی نصیحت ءَ را بند مکن، برابر نصیحت کنان بہ بے، برو۔ پرچے کہ ہرچے کہ مومنیں بندیاں، خالصیں ایمان والیں بندیاں، اشاں نصیحت ضرور فائدہ دنتے۔ اشاں محروم نہ بنتے۔ کسے کہ دل اسپیت و روشنیں، آ کدی بھی محروم نہ بی۔ ہما ازلا چے کہ کسی بخت خرابیں، گڑا اے نبی، اگر تو سالانی سال سر بجنے ہم، آئی سیاہیں دل اسپیت نہ بی۔ بہ آب کوثر و زمزم سفید نتوان کرد۔ با آب کوثر و زمزم سفید نتوان کرد، گلیم بخت کسی را کہ بافتند سیاه۔ ہر کسی کہ تقدیر ءِ کمبل ءَ را گوں سیاہیں پشم ءِ گوما گوپگ بیتا، گڑا آئی ءَ را کوثر و زمزم ءِ آپ ءِ گوما بشودے بی، آ اسپیت نہ بی۔ تو فرمائنیتی اے آیت ءِ توکا، انما تنذر الذین یخشون ربهم بالغیب۔ اے منی نبی صلی اللہ علیہ وسلم، تو ہما مردمانی دل ءِ توکا ترس پیدا کنے، قیامت ءِ ترس، آخرت ءِ ترس، قبر ءِ ترس، عذاب ءِ ترس، ہما مردمانی دل ءِ توکا تو پیدا کت کنے کہ یخشون ربهم بالغیب، کہ آیانی دل ءِ توکا بغیر گندگا خدایگا، خدائے ترس بہ بی دل ءِ توکا۔ خدایش نہ دیتا، لیکن خدائے خوف دل ءِ توکا موجود ایں۔ و اقاموا الصلاۃ، اور ہما مردم کہ پنچ وقت خدائے دیما سجدہ ءَ کپتا نماز وانا، اے مردمانی سرا تئی نصیحت اثر کنت، اشانا نصیحت بکاں۔ اور پدا تو اے ہبر ءِ واسطہ فکر مند مبے کہ من انچو سر جنگایاں، باز مردم بدنصیب کہ ہستیں، ہما پیم ٹکر و ٹکر انت۔ فرمائنی، ومن تزکی فانما یتزکی لنفسہ۔ اگر کسی وتی دلارا پاک کنت، وتی عملانا پاک کنت، پاکیزگی اختیار کنتی، لنفسہ، وتی فائدہ واسطہ کائی، نفس فائدہ۔ آئی پاکیزگی ترا کجا فائدہ رسی کہ آ نکاں وتا پاک؟ یعنی آ یک مردمی اگر تئی نصیحت را قبول بکاں، وتا شر بکاں، تو شری فائدہ ہما مرد جندہ رسی، تو محمد را و نہ رسی۔ نو گڑا آ وت شوم مبی، وتی فائدہ را یلو مدا۔ وتی فائدہ وتی دستا چی یلو مدا، وتا پاک بکاں۔ اور اگر وتا پاکش نکو، وَإِلَى اللَّهِ الْمَصِيرُ، اللہ طرفا گڑا درستانا واپس آئیگی، گڑا اللہ تعالی اشانا سچن بندی کے حسابا جست کن۔ پدا فرمائنی، اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، پرچا کہ پیغمبرا وقتی کہ کسیا نصیحت قبول نہ کتا، کسیا ایمان نیارتا، کسیا راہ ہدایت قبول نہ کتا، تو پیغمبرا سک تکلیف بیتا کہ اے پرچی وتا دوزخا دور دیگایا، اے پرچی منی حبراں قبول نہ کنا، اے پرچی وتا جہنمی بنائینگایا، اشاں چونے کہ منی حبرا سرپد نہ باں۔ جہنم ءَ آ روگایا، تکلیف محمد ءَ بیگے، رحمت للعالمین ءَ تکلیف بیگے کہ پرچی چش کنگایا۔ تو اللہ تعالی فرمائنی، وما یستوی الاعمی والبصیر، کور و چمپچ کدی برابر بیت کنا، اے منی نبی؟ مردم چمپچانا راہی پیش داری، آ راہ سرا رو، کورا تو ہزار راہ پیش بدار، پدا چوٹ رو۔ کور اور چمپچ برابر بیت نہ کنا۔ ولا الظلمات ولا النور، فرمانی کہ تہاری اور روشنی دوئیں برابر بیت نہ کنا۔ تہاری تہاری، روشنی روشنی۔ تہاری توکا راہ کجا گندگ کئے؟ گندگ نئیت۔ ولا الظل ولا الحرور، سارتیں ساہگ اور روچ سرے گرم کہ ہستی، اے دوئیں کجا برابر بیت کنا؟ سارتیں ساہگ دگہ چیزے اور گرم روچ سرے دگہ چیزے۔ وما یستوی الاحیاء ولا الاموات، فرمائنی تے کہ مردگ و زندگ کجا برابر بیت کنا؟ زندگ زندگے، مردگ مردگے۔ نی اگر تو مردگانی قبرستان ءَ بروئے صحب بیگاہ ءَ داکہ واز بکنے، کئے گوش داری؟ مردگ چی گوش دار؟ صحب بیگاہ تو واز بکنے، مردگانی سر چی اثر کپی؟ تو ہما مردم کہ دنیا ءِ توکا کہ آ دلش مرتا، دلش کوریں، بلے ظاہری چم پچنتے، بلے ظاہر ءَ چو ترگایاں، لیکن اشاں زندگ مہ سمجھ تو، اے مردگاں۔ مردگاں اغنیائے روزگار، مردگاں اغنیائے روزگار، اے اخی با مردگاں صحبت مدار۔ مردگاں اغنیائے روزگار۔ اے تمامی مالداریں مردم کہ اشانی دل توکا خدائے ترس نیستیں، خدائے خوف نیستیں، مال زورا وتی غریبانی سرا، ناتوانانی سرا ظلم کننتیں۔ اللہ یک دوست مولانا فرمائنی کہ اشانا زندگ حساب مکن، اے درو مردگ انت۔ اشانی دل مرتا، سیاہ ترتا۔ تو لہذا کدی بھی چوشیں مردمانی گوما صحبت اختیار مکن کہ تو بھی مثل ہمیشہ مردگ بہ روئے۔ مردگاں اغنیائے روزگار، مردگاں اغنیائے روزگار، اے اخی با مردگاں صحبت مدار۔ تو دراصل مردگ ہمائیں کہ آئی دل مرتا۔ دل توکا زندگی نیست، دل سیاہ و تہار ترتا۔ گڑا نتیجہ اے در کئے کہ 13 سال منی نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ گلی گلی توکا ترت، قرآن خدا اشکنائینگیں۔ 13 سال تک منی نبی قرآن اشکنائینت۔ یک یک گلی مکہ چشیں نبی تک منی نبی خدا کلام نہ رسینتا، لیکن حاصل ہچ نہ بیت۔ اشانی تہاریں دل روشن نہ بیتاں، اشانی کوریں چم پچ نہ بیتاں، اشانی گمراہیں کشک کہ استی ختم نہ بی، بلکہ انگا گوشے زانا گندتر و بدتر بیتاں۔ نبی شہید کنگے رندا بیتاں، نبی چہ ملکا چہ بے ملک بی شو۔ ہجرت کو منی نبی ءَ، مکہ شہر یلو دات۔ در ازل آرا کہ بہبود نبود، در ازل آرا کہ بہبود نبود، دیدن روئے نبی سود نبود۔ ازل ءَ چہ کہ وقتی یکے تقدیر کہ سیاہیں گڑا نبی دیما بنندی ہم کورے نبی ءَ پجہ نیاری۔ چمش پچا روکش مان نی۔ ابو جہل دیما محمد اوشتاتا پجا نیاریتی کہ خدائے رسول۔ پوش چڑتا چمانی سرا۔ آ فریاد کنگ گوشگے کہ من خدائے رسول آں، اے منی قوم، قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ بگوشے لا الہ الا اللہ تاکہ شمارا قیامت نجات بی کہ شما منی قوم ہے، منی جگر ہے، منی عزیز تا۔ گوشی محمد دیوانہ ہے۔ گنوکی گوشی چونی سرا برائیں گپ جنگے، معاذ اللہ۔ دیتے؟ پجش نیارت وتی نبی یارا۔ نزدیکیں مردم کور اتاں، مدینہ مردم کہ 300 میل دور نشتگاں، آیانی چم پچ اتاں۔ اتکاں گوشتی واجہ، یلا دے مکہ بیا کہ ما وتی ٹیلگانا تی فرش راہ کنی کلے۔ یلو دے کورانا گوشی، یلو دے میتگا کورانیگا، بیا چمپچانی نیمگا۔ ما زانیں کہ تو کئے۔ ہاں، آدمی را آدمیت لازم است۔ آدمی را آدمیت لازم است، عود را گر بو نباشد ہیزم است۔ مردم آرا مردم گری لوٹی، انسانیت لوٹی، زندگی لوٹی۔ یک مردمے توکا کہ انسانیت جوہر نیستے، گڑا آ ہما سوچگی دار انت۔ عود کہ استے خوشبوداریں دارے، عود ءَ را قیمت پرچے بازیں کہ عود کہ استے یک تولائے 500 روپیہ رسی، ایچکے تولائے دارے آبی۔ اے واسطہ کہ آس سر یک تو پترشکی ایر بکن، آئی تمامیں میتگ ءَ خوشبو زریتے۔ آئی گوشاں عود۔ لیکن ہمے عود اگر بو مکنتے، گڑا ای سوچگی دارے، گڑا اشیارا چارنے سیرا کس نزیری۔ انسان توکا انسانی جوہر وقتی کہ نیستی، آ جہنم سوچگ قابل ہچ کارا نیا۔ آدمیت لحم و شہم و پوست نیست۔ آدمیت لحم و شہم و پوست نیست، آدمیت جز رضائے دوست نیست۔ مردم یعنی چی؟ مردم گری ای نہیں کہ تو قداوری ہے، پہلوانی ہے، طاقتوری ہے، گوشت والائی ہے، پوست والائی ہے، خوبصورتی ہے، اشی نام انسانیت نہیں۔ مردم ہما وہدی مردم بنے کہ وتی دوست آرا راضی بکا، وتی خالق آرا راضی بکا۔ تو کہ وتی خالق راضی نہ کتا تو مردم ہی نہیں۔ تو عزیزان محترم، تو دراصل اللہ فرمائنی تے کہ کورانی دیما تو چی یعنی پیش دارے کہ ہدایت کشکا۔ کور آ نہ کہ چم کور ببا، کور ہمائیں کہ دل آئیے کور ببی۔ فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور۔ اللہ فرمائنی کہ من کہ گوشاں اے کوراں، اشی مطلب اے نہیں کہ چمش پر نہیں، چمش پریں، دل اشانی کوریں۔ کسی کہ دل کوریں بیکاریں، ہنچو کہ جسم توکا تمام جسم بادشاہ دلیں۔ ہمے پیم روحانی دنیا ءِ توکا بھی تمامیں بادشاہ ہمے دل انت۔ دل چہ بغضا چہ، کینگا چہ، عداوتا چہ، دشمنیا چہ پاک بہ بی اور ہر چیز غلطی فانی چیزانی محبتا چہ پاک بہ بی اور اے خانہ دل توکا یکے رب محبت موجود بہ بی، آ دل زندگی۔ تو فرمائنی تھی، وما انت بمسمع من فی القبور۔ آ کہ قبرستان ءَ قبرانی توکا مردگ وپتگاں، تو اودا اگہ واز نصیحت بکنے، اشکنا؟ اے گپا اشکنا، اشاں فائدہ رسی؟ نا۔ تو اے زندگ بھی بمثل مردگ پیما ہے۔ اشان زندگ مگوش۔ انچو کہ مولانا فرمائنی تھی، مردمان را سر بسر در خواب دان، مردمان را سر بسر در خواب دان، گشت بیدارا کہ او رفت از جہان۔ اے کہ دنیا ءِ توکا مردماں کہ ترگایاں، تر و گرد کنگایاں، فرمائنی اے واب، غفلت واب توکایاں۔ اشان آگاہ مسم، آگاہ ہمائیں کہ مری اور قبر توکا رو، آئی چم ہمودا پچ بے، نی آگاہ بی، نی زانتے کہ چیزے قرآن کہ گوشتا راست گوشتگی، چیزے کہ خدایا گوشتا راستی، چیزے کہ رسول گوشتا راستی، من درستاں گندگایاں، کاش کہ من پدا دنیا ءَ دیم دیگ بباں، گڑا من زاناں کہ من چی بکناں۔ آ مردم آگاہ ہے۔ اے کہ ادایاں اے خواب غفلت توکا ہے۔ مقصد اشی عزیزان محترم، اللہ رب العزت مارا شمارا اے آیت توکا نصیحت کنگے، سمجھائینگے کہ قرآن یک نصیحت ہے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان اقدسا چی احادیث طیبہ بھی شمے واسطہ نصیحت آں۔ اور شمارا تمام قرآن خلاصہ ہمشیں، تمام احادیث خلاصہ ہمشیں، تمام دین خلاصہ ہمشیں کہ شما اے جاگہ کہ اتکگے شما مسافر ہے۔ دنیا شمے وطن نہیں۔ ادا شما مسافر ہیں، منزل شمے دیما ہیں۔ کسی ءَ سمجھت کہ دنیا مئے منزل ہے، آ تباہ بی شما۔ مسافر در سرائے بیش از یک شب نمی ماند۔ مسافر بیش از یک شب در سرائے نمی ماند۔ اگر ماند شب ماند، شب دیگر نمی ماند۔ اگر ماند شب ماند، شب دیگر نمی ماند۔ مسافر خانہ توکا مردم رو، یک شپی داری، دو شپ داری، سہ شپ داری، آخر وتی منزل روانہ بی رو۔ تو اے دنیا مسافر خانہ، ادا دو سہ شپ گوازینگے واسطہ تو داشتا، منزل تی دیمے۔ لہذا اے قرآن ہمے ہبرے سمجھائینگے واسطہ دیم دیگ بیتا اور اے رسول ہمے واسطہ دیم دیگ بیتا کہ شمارا اے سمجھائینگ بہ بی کہ دنیا شمے منزل نہیں، دنیا یک مسافر خانہ ہے۔ ادا یک گرمی سرد کنگے واسطہ تو داشتا، یک سہبی بیگاہ کنگے واسطہ تو داشتا، تی منزل دیمے، دیمے منزل واسطہ وتیگا انتظام بکن۔ اور فرمائنی تے، او بے خبریں انسان، حضور ارشاد فرمائنی، والذی نفسی بیدہ لو تعلمون ما اعلم لبکیتم کثیرا ولضحکتم قلیلا۔ حضور انور صلی اللہ علیہ وسلم سوگند ورگیں گوشگیں کہ قسم ہما ذات ہے کہ من محمد روح آئی قبضہ توکیں۔ لو تعلمون ما اعلم، چیزے کہ منا معلوم ہے، اگر گندے شمارا بھی معلوم بی بی، لبکیتم کثیرا ولضحکتم قلیلا۔ تو شمئے شپ روچ شما زانتگا گریوگ، شمئے دپا چہ کندگ کسا نئشکتگا۔ چیزے کہ من محمد ءَ معلوم ایں، اگر شمارا معلوم ببی کہ باندا چی بئیگی ایں، گڑا شما کندگ بیال کتگا، شمئے شپ روچ زانتگا ارسے ریچگ۔ بلے افسوس ایں کہ چونکہ آ ہبر منا معلوم آں، آ شمارا معلوم نہ آں، پمشکا شمئے قہقہانی توار دور ءَ روت۔ پمشکا حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ تمامیں زندگانی ءِ توکا کس ءَ نہ دیتا کہ قہقہ جتگ۔ مزنیں شریں وشیں ہبرے اگر بیتا تو حضور ءَ فقط بچکندتا۔ کندگ تو بجائے خود بچکندتگے اور بچکندگے گوما حضور ءِ دندان مبارک دیمے کم ظاہر بیتگا۔ اے دندان مبارک چے ظاہر بیتگا کہ شانی شمع چی نور ءَ شام کتا بیتا۔ عزیزان محترم، قیامت ءِ فکر دنیا ءِ توکا ہر خدا ءِ نیکیں بندئی ءَ بیتا۔ موت ءِ فکر ہر نیکیں بندہ ءَ بیتا۔ قبر ءِ فکر ہر نیکیں بندہ ءَ بیتا۔ لیکن عزیزان محترم، بدیں مردم، بدعملیں مردم، دنیا پرستیں مردم بالکل بیکار بیتگاں۔ عزیزان محترم، مخلوق چو تو ظاہر ءَ گوشی کہ ما، مئے دل ءِ توکا خدا ءِ ترس موجود ایں، لیکن کسے کہ خدا ءِ ترس دل ءِ توکا موجود بہ بی، گڑا آئی ءِ عمل چشیں عمل نہ با۔ فضیل ابن عیاض یک بزرگے، فضیل ابن عیاض، لیکن چونیں بزرگے؟ چشیں بزرگے نہیں کہ مات ءِ لاپا چہ بزرگ بیتا، پیدا بیتا۔ مات ءِ لاپا چہ بزرگ کسا یکی پیدا بی۔ انچو مئے گو شمئے پیمیں انسانے بیتا، حالانکہ ابتدائی زندگی فضیل ابن عیاض ءِ رہزنی بیتا۔ شی جوانی ءِ توکا رہزنی بیتا، دزی بیتا، ٹیکی بیتا، مخلوق ایشی سرگا نشتہ بیتا۔ اور چشیں دزی نہ بیتا کہ چیرکائی برو مردمی مالا را بزیری، بلکہ ایشی اشتہار داتا، اعلان کتا کہ پلان روچی، پلان ٹیما، پلان دکانا من پروشاں۔ اعلان داتی۔ فلاں روچی، فلاں ٹیما، فلاں دکانا من پروشاں۔ گڑا ہما ٹیما، ہما روچا اتکا، دکانے پروشتا، کسا ہچ کت نہ کتا، مالے ہم کشتا برتا۔ یہ ہنچیں زبردستیں مردمے بیتا۔ اتفاقاً چتو گڑا بزرگ چتو بنت؟ سبحان اللہ، بزرگ چتو بنت؟ خدا کہ کسی آرا آرگ لوٹی وتی گورا، گڑا یک بہانہ کنتے۔ اللہ کسی آرا کہ وتی گورا آرگ لوٹی، یک بہانہ کنتے۔ یک جنیں آدمے ءِ سرا اے دیوانہ بی، عاشق بی۔ اشیا اعلان کت، اشیا اعلان دات کہ فلاں تاریخا، فلاں شپا، 2 بجا شپیگا من کایاں اے جنیں آدما چہ لوگا چہ دستا گراں براں۔ اعلان دات۔ چونکہ اشیا دا مرچی تک ہرچ ہبرے کہ گوشتہ بیتہ کتگی، پورے کتا۔ نی ہما شریفیں لوگے مردم، پت مات فکراں، عزیز و اقارب فکر توکایاں کہ ایشا ہرچی گوشتہ کتگی، نی ایشاں واب نے کہ ایشی پی کئے، ایشی پی کئے۔ چاراں گڑیال 10 لگتا، 11 لگتا، اے 2 بجا کئے۔ مصیبت بی مئے واسطہ۔ ادا انتظام سڑکانی سرا پولیس اوشتاتا، فوج اوشتاتا کہ راہ درو بستگ انت، کجا چی کئے۔ لیکن چونکہ ہمیشہ ہر چیز گوشتا یہ کتا، لہذا فکر توکا اتاں درو۔ اشیا دی فضیل ابن عیاض وتی لوگا نشتہ گڑیالا چارتے دگندی 1:30 بجے، نیم کلاک لوٹی باقی بنی اودے رسگا۔ سر کپت وتی لوگ ءِ سرا۔ مخلوق ءَ جہلا سڑکانی سرا راہ بستا، سر کپت وتی لوگ ءِ سرا۔ وتی لوگ ءِ سرا چہ دومی لوگ ءِ سرا، مزنیں گلی ءَ، ہمودا چہ کہ دور کن دومی لوگ ءِ سرا، دومیگا کہ دور کن سیمی لوگ ءِ سرا، برزا سٹ کنانی روان۔ اشاں جہلا راہ بست، انگو آنگو چار پیداگ نے۔ بس نی نزیک دو سے لوگا کہ آ برسی، آ لوگا برزا چہ ایر بکپی، بکشی، ببارت۔ بزاں ہمے لوگ ءِ سرا کہ اے کہ دور کنتیں بانزگر پچ بی، اور یہ خدائے نیکیں بندئی ءَ مصلا پچ کتا تہجد وانگ ءَ۔ مصلا لوگ ءِ تہا پچ کتا تہجد وانگ ءَ۔ اے ساعتا کہ اشیا دور کو اشی لوگ سرا، تو آ نماز توکا قرآن یک آیت تلاوت کنگایا کہ ای آیت اشی گوشا کپت تو اشیا گوشے زانا اشی پادانا برک لگے۔ یک آیتی لگے۔ کجا آیت؟ آ تہجد گزاریں درویش وانگا ات نماز توکا، الم یأن للذین آمنوا، الم یأن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ قرآن سمجھت کہ قرآن چی گوشگے؟ اللہ فرمان کنگے، اے منی گنہگاریں بندیاں، اے منی گنہگاریں بیراہیں بندہاں، شما وتی زندگانی توکا منی حکم پروشان کتگاں، گناہ کنان بیتگے شما، بے راہ روی کتا شما۔ فرمائنیتی، الم یأن، من جست کناں شمارا منی بندہاں، آیا دنیگا وقت نیتکا؟ آیا دنیگا ٹیم نیتکا؟ آیا دنیگا وقت نیتکا؟ للذین آمنوا، منی مومنیں بندیانی واسطہ نی ٹیم نیتکا کہ نی بس ہرچی کتا کتا نی وتارا بدارنت۔ ان تخشع قلوبهم لذکر اللہ، کہ منی یاد آ چہ اشانی دل توکا بیم پیدا بہ بی، بس باز وقت بے خوف بیتگاں، گناہانی توکا مبتلا بیتگاں، نی بس نئے زانا؟ انگا گناہ کنتا، انگا شمئے دل توکا منی ترس پیدا نہ بی؟ ای آیت نیت یک تیرے لگے اشی دل توکا۔ ہاں، خدا کسی ہدایت داں، گڑا یک آیت قرآن بھی مردم آرا ہدایت داں۔ کسی کہ ہدایت نہ داں، 30 جزیں قرآن گوشداری ہم اثر نہ کن۔ ہم یکے آیت چو تیر پیما اشی دل لگے، ارس جاری بیتا، سر برزا کو گوشی، بلی آن یا رب، بلی آن واللہ یا رب، قسم پروردگار تئی، نی آ ٹیم اتکا رستا، نی منا مرچیگا چی بعد توبہ ایں پروردگار۔ خدا جست بکن بندہ ہارا بگوشی کہ انگا بس نئے ترا گناہ کنگ، کدی تو منی نیمگا کائے نی؟ کدی تئی دل توکا منی ترس پیدا بی؟ اللہ گوشگئیں، آئی دل خدا جند منارا گوشگئیں، گوشی بس اے پروردگار، ٹیم اتکا رستا، ما ہرچی کتا کتا منا معاف بکا، منا بس نی۔ ہمدا چہ ارس ریچان بی، پدا واپس شو۔ ٹیم پورا بی، 2 بج لگے، گندی کہ اے نیتک۔ حیران بیتاں کہ اشی وتی زندگی توکا اے ڈول نہ کتا، اے چون نیتکا؟ نی کہ رواں اشی لوگا، اشی ملاقاتا داں، اشی دروازگ بند کتا، اشی گریوگا چہ مردم کلیجہ پارا پارا بیگا۔ نی شت بزرگیا رسیت۔ تو ہمیں بزرگ گوشی کہ اگر ترارا کسی جست بکن اور ترا بگوشی کہ آیا تو خدا ہا چی ترسے؟ گڑا تو نہ ہاں بکن نہ ناں بکن، چپ ببے۔ پرچہ اگر تو گوشے کہ من چہ خدا ہا نہ ترساں، تو کافر بے۔ اور اگر تو گوشے کہ من خدا ہا چی ترساں، تو دروگ بندے کہ ترسوکیں مردم گناہ چتو کن گڑا۔ لہذا خاموشی اختیار بکن۔ تو لہذا ترس خدائے معنی ہمشی کہ کسی خدا ہا چی ترسی تو خدائے حکم خلاف نہ رو۔ یک بری جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نمازی واسطہ روگا ات۔ مردمان دیستی کہ مردم خوش اتاں، کندگا اتاں یک ہبرے سرا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ مرچی گوشے زانا مزنیں دولتے شمارا رستا، معلوم بی موت شما بیال کتا۔ اما انکم لو اکثرتم ذکر ہازم اللذات، اگر شما مرچی موت ءَ را یاد بکتینے تے تو مرچی من شمے دپ ءَ کندگ نہ دیستگا۔ یاد بکن، فإنه لم يأت على القبر يوم إلا تكلم۔ او منی صحابیاں، منی امتاں، ہما قبر کہ آئی توکا شمارا روگی ایں، ہما قبر کہ آئی توکا شمارا وتی یک مزنیں عرصہ ای موتا چی رند اودا گوازینگی ایں۔ شمئے اے قبر کہ استیں روزانہ صدا دنتیں، روزانہ آواز دنتیں، لیکن شمارا دنیا ءَ کر کتا، شما نہ اشکنے۔ اگر بشکنے تا شما وتی قبر فریادارا تو شما کدی دنیا ءِ توکا نہ کندتگا۔ فرمانی تی چی گوشی قبر؟ فیقول، اے قبر فریاد کنگیں، ہر مردمی ءِ قبر گوشگیں، انا بیت الغربت، انا بیت الوحدت، انا بیت التراب، وانا بیت الدیدان۔ قبر گوشگیں کہ او کندوکیں انسان، چنت روچا تو کندے، آخر منی گورا پیداگ ئے۔ من یک ہنچیں جاگہے آں کہ من تنہائی ءِ جاگہ آں، ادا مجلس نیستیں، ادا دیوان نیستیں، ادا ہمراہ نیستیں، یوکا منی تہا ترا را ہزارانی سال گوازینگی ایں۔ اگر تو تنہائی ءَ را دوست نہ دارے، اگر ترا تنہا وش نہ بیتیں، گڑا وتی واسطہ یک شریں ہمراہے بیار گوں۔ اور شریں ہمراہ تی نیکیں عملے۔ انا بیت الظلمت۔ فرمانی تی قبر اعلان کنتی کہ من یک تہاریں جاگہے آں، من بالکل تہار آں۔ ترا اگر تہاری وش نبی تو وتی روشنی ءِ بندوبست ءَ پیسرا چی بکن، اور تی قبر روشن نبی داں کہ تو تہجد نماز ءِ عادت نہ کنے۔ انا بیت الوحدت، انا بیت التراب۔ قبر اعلان کنتی، گوشیتی کہ ما ہنچیں جاگہے آں کہ منی گورا بسترا نیستی، منی گورا پلنگ نیستی، منی گورا بوپ نیستی، من خاکانی جاگہے آں۔ اگر پہ بنے وپسگا تی بڈ درد کاں، اگر تو خاکانی وپسگا سگت نہ کنے، گڑا وتی بندوبست بسترے چمودا چی بکن بیا کہ منی گورا ہچ نیستی، انتظام پیسرا چی بکن بیا۔ وانا بیت الدیدان۔ فرمانی تی کہ قبر اعلان کنتی کہ من مار و زیمانی جاگہاں، للکانی جاگہاں۔ اگر تو اشاں چی ترا توری، اشانی ڈنگ جنگ ترا توری، گڑا اشانی دور کنگ واسطہ انتظام بکن بیا۔ عزیز محترم، حضور فرمانی کہ اے قبر کہ استے فریاد کنگے، اور اے فریادا ہر روچ کنگے، لیکن تو کرے، تو نہ اشکنے، تو اشی انتظاما، تو اشی فکرا نہ۔ تو ادا چی حیدرآباد روے، یک پیتی گرے، دو جوڑی گدی مان کنے، 200-300 روپیہ ہم زیرے گوں، انتظام کنے کہ من ادا 100 میل سر روگی ایں، دو روچے واسطہ توری روے، لیکن تو ہشکا نہ روے، انتظام کنے، لیکن ترارا ہزارانی سال قبر توکا گوازینگی، خالی دستا چون روے تو؟ ہچ گون نی تو چطور روے اودا؟ اودے انتظام پرچے نہ کنے؟ ادا دنیا ءِ زندگانی مئے گو شمئے 60-70 سالے۔ 60-70 سال زندگانی واسطہ چنچو جہد ما شما کنیں کہ مئے لوگ بھی شر بہ بی، مارا خوراک بھی شریں برسی، مئے انتظام بھی شر بہ بی، ما بتی و بجلی و برق و کہربا ہم بہ بی، مارا کہ استیں شریں پلنگ و بوپ و غالیچہ ہم بہ بی۔ ادے واسطہ مبارک بہ باں، بہ بی شمارا، لیکن اے 60-70 سال واسطہ انچو جہد کنگا ئے، گڑا قبر توکا کہ 2000 سال، 3000 سال داں کہ قیامت نے کہ تو اودا کپتگے، اودے واسطہ چیا نہ کنے چیزی؟ چہ دنیا ءِ زندگی ءَ چہ و قبر ءِ زندگی گیشتریں۔ اود ءِ مدت انگا مستریں۔ اود ءِ واسطہ ہچ نہ کنے۔ ہمے چیزا را جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھائینگی۔ بلے ہاں، اگر تو انتظام کتا وتی، اگر تو وتی انتظام کتا، گڑا تو موتا چہ بھی نہ ترسے۔ تیاری کہ تو کتا، سفر سامان تی برابر بستا ایراں۔ انچو کہ یک مردمے سفر سامان بستگ، ٹیسنا گاڑی انتظار اوشتاتا، آئی را فکر نیست گاڑی کے انچو سر کپی کہ منی درو برابر۔ بلے یکیا ہمودا ٹیسنا نپاد اودا کپتا، رلی اودا کپتا، ساد اودا کپتا، پیتی دپ اودا پچی بند نے، نی ایشی را بند کنگے، آئی را پتائگے، گاڑی اتک رسے، نی ایشی را گنوکی گرا، نی اے برابر ہے، نہ آ سامان برابر ہے، اے برابر ہے، گاڑی چتو جلدی اتکا، گاڑی وتی ٹیما اتکا، بلے تو تیار نہ کتا وتا پیسرا۔ تو وتی انتظام پیسرا تیار نہ کتا، نی گنوکی انگتا۔ تو موت وتی وقت سرا کئے۔ اگر یک مردمی ءَ ہچ گون نیست، انتظامی نہ کتا، مرچی نماز واناں، باندا نماز واناں، مرچی حجا رواں، پوشی حجا رواں، مرچی توبہ کناں، باندا توبہ کناں، دا ہمینچکا ملک الموت رسے۔ نی گنوکی گراں کہ من نہ توبہ کو، نہ من نماز شروع کو، نہ من اللہ اللہ کو، نی من مراں۔ نی آئی روح در نئے۔ آئی روح کجا در کئے؟ نی آئی روح در نئے۔ نی آ گوشی برے، ترا من براں، نی در نئے نا۔ کجا در کئے؟ کجا برواں؟ موچڑے اودا منا۔ نی ایشیارا زیری ملک الموت، انچو گندے کہ پسے پوستارا چہ آئی وجودا چتو چلینا کشاں، ہمے پیما چلینا ایشی روحارا چہ بدنا چہ کشاں۔ خدا پناہ بدا۔ اور ہمے تلخی سکرات ءِ اور ہمے تلخی روح ءِ کشگ ءِ ہزارانی سال تک مردم ایشی زہری نکا چی نہ رو۔ انچیں سختی چیزے۔ لیکن اگر تو تیار ئے، تو وتی سفر ءِ انتظام کتا، گڑا ترا را ہچ فکر نہیں۔ تو چم دو دو کنا کم کہ برمشی بی تو گشے ہمیشی واجہ منی قاصد دیم داتا۔ تیار ئے تو نشتگے۔ خرما روز کزین منزل ویران بروم۔ خرما روز کزین منزل ویران بروم۔ نقد جامی سپرم وز پہ جانان بروم۔ گوشی، آ روچ منی عیدے روچے، آ روچ منی واسطہ خوشی روچے کہ وقتی من اے دنیا ءِ قید و بنداں چہ آزاد بیاں، وتی رب ءِ نیمگا رواں۔ خرما روز کزین منزل ویران بروم۔ اے بلاہیں شانداریں دنیا کہ چمک دمکا چہ پرے، گوشی اے ویران خانہ اے۔ خوشی ءِ روچے آ روچ منی واسطہ کہ من اے ویران خانہ ءِ دنیا ءَ را یلو دیاں، وتی رب ءِ طرفا رواں۔ بلکہ من و قول کتا، گوشی، شما صحیح نہ، گوشی من و قول کتا خدا ءِ گورا۔ چی قول کتا؟ نذر کردم کہ گر آید بسری غم روزے۔ نذر کردم کہ گر آید بسری غم روزے، تا در میکده شادان و غزل خوان بروم۔ تا در میکده شادان و غزل خوان بروم۔ من منت منتا، من قول کتا کہ آ روچی کہ منارا خدا ءِ قاصد منی رندا کئیت و منا با، گڑا ما ہمے پیما رقص کنان بیاں، رواں وتی رب ءِ دربارا کہ منی تمنا پورا بیتا۔ فرمائنی، اگر تپے کئے، اگر کلگے کئے، اگر بیماری کئے، اگر مصیبتے کئے، تو من خوش بیاں۔ پرچے؟ گوشی، دشمنارا اللہ اے چیزاں نہ داں۔ دشمنارا خدا اے قسمت کجا دشمنارا خدا دنتے کہ آئی بہراں غم بیاینت؟ دشمنارا چی نصیب نے۔ فرعون سجیں زندگی وتی گوازینت، یک روچے سرا بھی درد نہ کو۔ نمرود سجیں زندگی وتی گوازینت، یک روچے دنتانی درد نہ کو۔ آیانا اے سعادت نہ رسی۔ نشود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، نشود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، سر دوستان سلامت کہ تو خنجر آزمائی، سر دوستان سلامت کہ تو خنجر آزمائی۔ اے پروردگار ذوالجلال، تو وتی حادثیانی خنجرا را لوٹے کہ من امتحان کناں، چاراں کہ تیزی بری نہ بری۔ فرمائنیتے کہ اے قسمت دشمنانی نصیبا مبا، مئے دوستانی سر سلامتیں، تو امتحان بکن، ما قربان بیگا تیاریں۔ نشود نصیب دشمن کہ شود ہلاک تیغت۔ سر دوستان سلامت کہ تو خنجر آزمائی۔ عزیز محترم، حضرت ایوب علیہ السلام ءِ تمامیں بدن ریش بی۔ سر ءِ بانا چہ بگر داں پاد ءِ پنچ ءَ یک ناخنی ءِ قد ءَ جاگہ نیست کہ ریش نہ بیت و نہ سڑیت و کرم نہ کپت۔ چنچو تکلیف آئی ءَ را۔ یک کسانکیں دانگے مارا در کیت، سجیں شپ ءَ واب نہ ایں۔ اے تمام بدن سڑتا، کرم کپتا۔ لیکن ہر کرمے کہ اگر غلطی ءِ سرا چے کہ چہ وتی ٹپا چہ بنا کپتا، گڑا شو بزگ تو و شدا مرے۔ خدایا تئی رزق و منی گوشت کتا، پدا چینی ہما ٹپ ءِ تہا کا کہ تو شدیک بئے۔ دادم من ایوب را مہر پدر، دادم من ایوب را مہر پدر، بہر مہمانی کرمان بے ضرر۔ حضرت ایوب ءِ دل ءِ توکا اے کرمانی واسطہ ہنچیں محبتے خدایا پیدا کو، گوشے ایوب اشانی پتے، آ اشی چک۔ مخلوق سمجھیتے کہ اے مصیبت ءِ توکا، لیکن ایوب سمجھیتے کہ من راحت ءِ توکا۔ اے وھدے کہ حضرت ایوب علیہ السلام ءِ امتحان ختم بی اور چشمہ ءِ توکا غسل کو، تمام بدن ءِ ریش شتاں، پدا اصلی حالت توکا بی۔ مخلوق اتکا مبارک باد دئیگا کہ صحت مبارک بہ بی، تندرستی مبارک بہ بی۔ نی جست کتش کہ واجہ، ہنیگی حالت شریں یا بیماری حالت شرتر؟ ہنیگی حالت؟ گوشی خدا ہر حالتی توکا بداری ایوب راضی۔ سبحان اللہ۔ زندہ کنی عطائے تو مولا، ور بکشی فدائے تو۔ زندہ کنی عطائے تو، ور بکشی فدائے تو۔ دل شدہ مبتلائے تو مولا، ہرچے کنی رضائے تو۔ اللہ ہرچ حالتی توکا بداری ایوب ءَ را منظوریں، لیکن البتہ بیماری ءِ حالت ءِ توکا یک ہنچیں نعمتے منا رستگ ات کہ دانکہ من دراہ بوتگوں نی اے نعمت ءَ چہ من محروم آں۔ سبحان اللہ۔ دانکہ من نادراہ اتوں یک ہنچیں نعمتے منا رستگا کہ دراہ بئیگ ءَ رند چمی نعمت ءَ من محروم آں۔ جستش کو چے نعمتے؟ گوشی دانکہ من نادراہ اتوں، روچے دو برا خدائے جند ءَ منا جست کتا، ایوب تئی طبیعت چطوریں؟ اور ہمے خدا ءِ جست ءِ توکا منا ہنچیں شیرینی اور لذتے رستہ بیتا کہ ما آئی ءَ چے بگوشاں، دانکہ من دراہ بیتگوں نی خدا ءِ جست منا نہ بئیگے کہ ایوب تو چون ئے، پرچہ نی من دراہ آں۔ تو عزیزان محترم، تو اللہ رب العزت ءِ نیکیں بندیانی واسطہ تکلیف تکلیف نہ، بلکہ راحت۔ پریشانی پریشانی نہ، بلکہ راحت۔ خواجہ عبید اللہ احرار بزرگی ات۔ اور ہمے پیما مئے سلسلہ نقش بندی ءِ دگہ یک بزرگی ہستیں، خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ تعالی علیہ۔ خواجہ ابو الحسن خرقانی خرقان ملک ءِ باشندہ ات۔ و اللہ والے ءَ نقش بندی سلسلہ ءَ گت۔ ایشی ءَ را مرید باز ات۔ یک مریدے دور نشتگا، آئی ءَ سفر ءِ تیاری کو کہ باز مدتیں کہ من وتی مرشد ءَ را ندیستا، رواں زیارتے کنان۔ درتک۔ سفر کنان، تکلیف ءَ، راہ آ زمانہ ءَ نہ ریل بیتا، نہ گاڑی بیتا، ہرانی سواری بیتا، اشترانی سواری بیتا، بڈے بڈے روچ لگتا بیتا، کدی آپ رستا، کدی نہ رستا، خواری سرا خرقان شہر ءَ رستا۔ جستی کو کہ منی واجہ ءِ لوگ کجے؟ مردماں پے داشت کہ اے لوگی۔ دروازگ ءِ دپا ات۔ زلپی ءَ را جتی۔ اے ساعتا واجہ لوگا موجود نہ ات، بی بی ہمودا ات۔ بی بی ءَ جست کو تو کئے؟ گوشی من واجہ ءِ مریداں، فلاں ملکا چہ پیداگاں، واجہ ءِ گندگا۔ اشیا کہ چو گو، اے جنین بگڑت۔ گوشی شما درو کور ئے، شما درو گنوک ئے۔ ہچو راہا چی کشتا وتارا کہ بیا واجہ ءِ گندگا کاراں۔ ادا واجہ ماجہ نی۔ جنینا چی شرتر مرد ءِ حالا کس نزان۔ ادا ہچ بزرگ مزرگ نی، شما درو کور گنوک ایشی بڈا کپتگت۔ ایشی سر بان ستک کہ منی واجہ چو گوشی، بلے نی آ دیمے مردم بھی کہیں، آئی لوگ بانکی اگر آ بے ادبی بکنا ہم مصیبتی منی واسطہ۔ یہ ہمدا رٹگا، رٹگا پہ جاک و سلوات۔ بد رد دیگا ءَ بزرگارا۔ دگہ یکی کشا چی گوست، آئی ءَ گو کہ واجہ من دیستہ جنگل ءَ شتہ دار چنگا۔ ایشی بی بی یلو دات و شو جنگل ءَ کہ ہمودا روں واجہ ءَ گندا، من گو مئے ادا کایاں، منا نادینا، منا پٹی آپ دیاں، من سفرا چی پیداگا، منا شریں مہمانی اش کو۔ دیما شو۔ جنگل ءَ تہ گندی ہو واجہ پیداگی۔ بعد بڈے دارے چتا، نی دارے زرتگاں شیر ءِ سرا ایر کتگاں، جنگل ءِ شیرے گتگی، ہمائی سرا ایر کتگاں، وت ہما دارانی سرا نشتا، بلائیں سیاہ مارے گون انت، چابک ءِ پیما شیر ءَ جنان انت و پیداگ۔ اے حیران بی کہ منی واجہ اے درجہ ءِ خدابند بی بی اور جنین ءِ گورا پیسے عزتی نہیں۔ جنین ءَ چو ہاکاں ہیرتر کو اشیارا، اے چونیں قصے؟ آئی ءَ وتی مرید کہ دی پیداگے اشی و فلاں ملکے گیں بزگ باری کدی اتکا ایر کپ چہ شیرا چہ شو گلاش کتی آئی ءَ را۔ تو کدی اتکی؟ اشی واجہ راہاں۔ گڑا تو سیدھا جنگلا پیداگے لوگا مان ترتے؟ اشی واجہ لوگا مان ترتے۔ سمجھتی کہ اشی ءَ وتی بہر گپتا، ایک لوگا مان ترتا، اشی ءَ بہر وتی رستا۔ اشی خیال مکن چیزی تو اشکتا نا، اگر گپ رپی، ایشاں خیال ءَ میار، گوشی واجہ من و مسافری آں، باندا رواں، خیال ءَ نہرانے، بلے من نزاناں تو چتو گزارہ کنگا ایشی گوں۔ تو ایشی گوما چتو گزارہ کنگا ئے کہ تئی شپ روچ گوں ہمشی گوما گوزگایاں، من و باندا کلہ نواں، بلے من تئی حالت سرا حیراناں۔ نی ہمے وہدی چمانی ارساں دور کو بزرگ ئیگاں گوشی، گوشی، گر نہ صبرم می‌کشید بار زن، گر نہ صبرم می‌کشید بار زن، کی کشید شیر نر بیگار من۔ فرمائنیتے کہ اگر مرچی اے جنین، ہمے جنین برکتاں چی منارا اے درجہ رستا۔ جنین ہمے ہبرانی سرا من صبر کتا، من برداشت کتا، من اوپار کشتا، اللہ منی سرا راضی بیتا، من جنین بوجا بڈا کت و جنین ہبرانی سرا صبر کو، مرچی اے جنگل شیر منی بوجا بڈا کنے۔ گر نہ صبرم می‌کشید بار زن، گر نہ صبرم می‌کشید بار زن، کی کشید شیر نر بیگار من۔ تو عزیزان محترم، حقیقت اشیں کہ دانکہ بزرگانی صحبت مردم اختیار نہ کن، مردم دین ءَ سمجھت نہ کن۔ صحابہ کرام اگر دین سمجھتا چو محمد رسول اللہ صحبت برکتا چی۔ ہمے پیما دانکہ بزرگانی صحبت اختیار کنگ نہ بیتے، اے راہ کہ استے شریعت سکیں بارگیں راہے، قدم قدم سرا لغزش ورگ خطرہ۔ یار باید راہ را تنہا مرو، یار باید راہ را تنہا مرو، بے رفیق اندری صحرا مرو۔ اے انچیں یک صحرائے، انچیں یک جنگلے کہ ادا ہزارانی دار بینت، ادا دانکہ بلدے ترا گون نبی، اے قدم راہ ایر مکن۔ دعا بکنے کہ اللہ تعالی اے مجلس ءَ را قبول بکن اور مئے یک خاصیں دوستی ءَ را کہ مجلس منعقد کتا، رحمت اللہ صاحب ءِ برات ءَ را، دعا بکنے کہ اللہ تعالی ایشی ءَ را یک صالحیں اولادے نصیب بکن، اللہ تعالی ایشی ءَ را یک وارثے نصیب بکنتے کہ ایشی ءِ رندا ایشی ءِ یادگار بہ بی۔ اور اے اللہ، تئی در پر انت خداوندا، تو کسا را وتی دروازگا چہ محروم نہ کنے۔ اے اللہ، اے سائل ءَ را ہم محروم مکن۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته.